السلام عليكم ورحمة الله. إذا اليوم مع المفيد الأولى إعدادي مسار دولي لاباج 61 يعني لاباج 61 دونك توجور افيك لي نومبر ديسيمو غولاتيف يعني البلوس أو الموان. دونك نبداو بلاكتيفيتي 1 هذاك مدخل باش تفهموا الدرس. دونك سيغ إن دروات دي دي بوان سون ريغيليرمون إسباسي دون أونيتي. دونك هنايا هذاك كيتسمى دروات غرادوي. عقلوا لي مزيان هاد الكلمات تستعملوا بزاف. دروات غرادوي يعني مستقيم مدرج فيه تدريجات غادي تري بيان. هنايا اسباسي دون اونيتي يعني كنمشيو بنفس الميزور بنفس القياس. دونك تو لي ديبلاسمون سور سيت دواس سو فون اونتر لي بوين ماري يعني في اي مكان نوضعو فيه فهو ما بين لي بوين ماري ما بين هاد لي بوين او اف جي اش. اون كونفيان دو كودي سي ديبلاسمون افيك ان سين اون ديستانس يعني كل واحدة غنعطوها رمز ديال سين إشارة ومسافة. إشارات هما بلوس أو موان. دونك أون نوت بلوس لي ديبلاسمون كي سو فون دلا غوش فيغ لا دوات. دونك بلوس هما لي فلا دوات غنمشيو لهادو من زيرو لهي غنعطوهم بلوس. ولكن في أون نوت موان لي ديبلاسمون كي سو فون دلا دوات فيغ لا غوش. إلا مشينا فلا غوش في اليسار غنعطوها موان. دونك إلا مشينا فلا دوات نعطوها بلوس رجعنا لا غوش نعطوها موان. Donc exemple, le déplacement de F à G, la hido, men F le G, donc machine men la gauche, la droite, donc on a trois plus. Quand il machine men la gauche, la droite, on a trois plus. Donc quand il men F à G, on a trois plus. Ou alors quand machine men F le G, machine un deux unités, jugez. Donc on a trois plus deux, tandis que celui de G à F, il machine d'abord men G le F. يعني مشينا من لا دروات بدينا غادي في اتجاه اليسار نعطوها موان بشحال 2 يونيتي دونك موان 2. تري بيان اون دي كون نا اورينتي لا دروات دي هنايا بحال نظمنا هاد لا دروات غادي كومبليتي لو طابلو الى دروات دي. دونك هنايا غنديرو نفس الطريق. دونك عندي من جي او من جي حتى او دونك مشينا من لا دروات لا غوش بمعنى غتكون موان بشحال 1 2 3 4 5 6 يونيتي دونك موان 6. من او ا اش او ا اش دونك مشينا من لا غوش لا دروات عطوها بلوس. دونك بشحال من او حتى ل اش 1 2 3 4 5 6 7 8 9 10 11 دونك بلوس 11. من هنايا اف ل ا بلوس 5 من اف لا اذا غنحسب بلس 5 غنمشي من لا غوش لا دروات. علاش؟ حيت كاينه بلس. دونك 1 2 بحال كنقولو 0 1 2 3 4 5. دونك هنا هي ا هنا اش ا بي موان 9. دونك من اش غنمشي فيغ لا غوش لحقاش كاينه موان بشحال غنمشي ب 9. دونك ها 0 1 2 3 4 5 6 7 8 9. دونك هنايا هي ب. هنا اش اف من اش اف دونك هنا كاينه موان لان رجعت لا غوش من اش اف دونك 0 1 2 3 4 5 6 7 شحال قلنا من اش اف 0 1 2 3 4 5 6 7. دونك هادي 7 من ا ل ا يعني بقينا في المكان ديالنا. دونك 0 و 0 راه دير لي بلوس ولا موان راه بحال بحال هو راه بوزيتيف و نيجاتيف. بي ا ا دونك بي ا ا مشينا من لا غوش لا دروات دونك بلوس 0 1 2 3 4 5 6 7. تري بيان لاكتيفيتي 2 دونك comparer des nombres décimaux relatifs. D'abord, on compare nous bien des nombres décimaux relatifs. Qu'est-ce que je n'arrive pas à dire? Akbar ou hada asghar. Très bien. Donc, voici les températures relevées en mois de février dans cette ville. Adna cette ville, c'est le modon. Les températures au-dessus de 0 sont désignées par des nombres positifs. Donc, l'extermen au-dessus de 0, l'extermen 0, on déroule la positif plus. Ou les températures au-dessous de 0 sont désignées par des nombres négatifs. Ou les calmes de Stéphane ont déroulé négatif. Il y en a un déroulé moins. Donc, indiquer les villes qui ont des températures positives. Je connais l'un des positifs. Il y a l'extrême de Stéphane.
دونك هادي هنا الصفر هنا قلة هنا اكثر من الصفر دونك بي كاين بي هنا سي قل من الصفر هنا دي قل من الصفر هنا او اكثر من الصفر دونك او اف اكثر من الصفر جي قل من صفر هنا عندي لي فيل كي اون دي تمبيراتور نيجاتيف شكون هي اللي عندها نيجاتيف دونك كاينه ا كاينه سي هنا دي صفر هنا او لا هنا اف لا وهنا جي هنايا بالنسبه للدي لاحظتوا درنا مع هذه لا مع هذه الدير عندها زيرو دونك دي عندها زيرو دونك غتحسب مع البوزيتيف ومع النيجاتيف بجوج علاش حيت الزيرو الزيرو تيكون مع البوزيتيف ومع النيجاتيف بجوج دونك لا دوزيام كيسيون كي هي لا بلو هوت لا تمبيراتور ا اف اوسيل ا بي شكون اللي كثر اف ولا بي دونك بي شوف 6 و اف غير جوج دونك بي يلي بلو هوت دونك بي كثر من اف لاكيل دو سي دو تمبيراتور اي لا بلو ايلواني دو زيرو شكون هي اللي من هاد الجوجات الاف و بي اللي بعيده من الصفر دونك بي كاينه في 6 شو شحال بعيده المسافه اللي ما بينها وما بين الصفر وبالنسبه لاف شو المسافه اللي ما بينها وما بين الصفر دونك شكون هي اللي بعيده على الصفر هي بي كي لا بلو هوت لا تمبيراتور ا ا او سيل ا سي شكون اللي عاليه واش ا ولا في سي ا فيها هنايا موان 3 و سي فيها موان 1 دونك سي هي لا بلو هوت هي اللي مرتفعه درجه الحراره على ا بارده بزاف اون ديدوير اون كومباريزون انتر موان 3 اي موان 1 دونك هنايا شكون اللي كبر واش موان 3 ولا موان 1 شوفوا هنايا سي موان 1 هنا شوفوا ا موان 3 شكون اللي كثر اذا موان 1 هو الكبيره دونك لوسكون كومبار دو نومبر نيجاتيف لوكيل est le plus grand donc la carène a deux nombres négatifs yani بجوج فيهم moins moins lequel est le plus grand je connais où le qui est plus grand donc le plus grand le plus grand où le qui est plus loin à la zéro c'est le plus éloigné de 0 هو اللي بعيد على صفر لو بلو غران سي لو بلو ايلواني دو 0 lorsqu'on compare un nombre positif et un nombre négatif lequel est le plus grand donc هنايا غنقولوا لو بلو غران دونك هادي كنظن ما بانش مزيان دونك هنا غنقولوا لو بلو غران سي لو بلو éloigné éloigné G de 0 هنايا هنايا lorsqu'on compare اذا هذه الاولى بالنسبه للثانيه lorsqu'on compare un nombre positif et un nombre négatif شكون اللي كيكون plus grand donc le positif ديما اكبر من النيجاتيف le nombre positif est toujours plus grand que le nombre négatif. Dima le nombre positif le fait plus, dima akbar men le négatif. Khay kon li kan mathalan ناقص واحد راه اكبر من بحال دابا زائد واحد راه اكبر من ناقص 50 بوزيتيف ديما اكبر من نيجاتيف دونك لاكتيفيتي 3 voici un axe gradué d'unité 1 cm هذا درناه بالسنتيمتر دونك
4 étape lui l'abscisse de B. D'abord, B fin j'ai déjà 0, 1, 2, 3, 4. Donc, on dit l'abscisse de B est 4. نقطة اللي جات فيها الموضع اللي جا فيها المكان اللي جا فيها كنقولوا نسموه لابسيس. لابسيس دو A شوفوا A جات في موان 3.5 دونك لابسيس دو A اي موان 3.5 دونك بلاسي سور سات اكس لي بوان سي دي اي اف دابسيس ريسبكتيف دونك ريسبكتيف يعني الاولى من الاولى سي موان 7 دونك هنا لو كريون Donc c'est moins 7, on trouve là, donc 0, moins 1, moins 2, moins 3, moins 4, moins 5, donc là, il y a moins 7, c'est ça. C'est moi. Donc là, il y a 0, moins 1, moins 2, moins 3, moins 4, moins 5, moins 6. Moins 7, moins 8, c'est la akhiri. Il y en a plus 1. Donc, plus randiro, le mendiro, je machine mouchkil. Machine pal moins d'arro, rix 5 se voit. Excepti 2, le plus 2, rapal pal. Plus 3. Donc, là, hadoukha, ma ksuch plus machine mouchkil. Machine mouchkil. Voyez, c'est ce que tu vois, machine mouchkil. Donc, on a qui m'a gna. Donc, c'est moins 7. Donc, on dit là. Moins 7, on va dire C. Donc, l'abscisse de C est moins 7. Là, il y a le D 2,4, donc 2, il y a 5, il y a 4, donc il y a D, H plus. Il y en a moins 8,3, donc il y a moins 8, 1, 2, 3, donc il y a E. Il y en a F 6, angle 6, donc comme le voit Donc on a plus 6, il y a une kaina F, l'abscisse de F est plus 6. Quand on a F, l'abscisse de F est plus 6. Très bien, construire le symétrique C' du point C par rapport au point 0. Donc on a un C' symétrique, yani le moment il a dit C par rapport au 0, yani le masafa de C' 0, on a un 0 le C. Ou là, O, on a un O. لان او هي لوريجين ديما كتكون في الصفر حنا كنسموها دونك هنايا عندي السي فين هي في موان 7 الا بغينا نديرو السيمتريك ديالها اذا المسافه لهنايا هي تقريبا 7 سنتيمترات حتى هنا غنديرو 7 سنتيمترات دونك غتجي بلس بلس 7 دونك هذه هي السي بريم مزيان هنايا Quel est l'abscisse du point C'? Donc l'abscisse du point C' jette moins plus, plus 7. Très bien. Maintenant, quelle est la longueur du segment OC? Je vais le mettre à OC. Donc OC, MSFA. Je vais mettre le crochet à MSFA. Donc mon O, mon O. تل C 7 سنتيمتر حيت حنا مشينا حنا ب 1 سنتيمتر دونك 7 7 سنتيمتر و سيغمون او بريم سي بريم حتى هي 7 سنتيمتر من او تل سي بريم من او حتى لسي بريم كاينه 7 سنتيمتر دونك اون دي كو في هذه الحاله الا كانت المسافه من او لوريجين حتى لواحد البوان هي نفسها من لوريجين حتى لبوان واحد اخرى اش كنقولوا على هاد دو بوان كنقولوا عليهم opposé à la même distance à 0 9 le mesaf à 0 deux nombres relatifs sont des opposés comme c'est moi l'opposé de l'autre moqabila diala en la même distance à 0 ils sont du signe contraire donc ils connaissent بحال بحال مثلا 7 7 ولكن وحده عندها moins وحده عندها plus que c'est opposé l'opposé de moins 6 هو plus 6 l'opposé de plus 3 هو moins 3 وهكذا Donc, on a donné des exemples de nombres opposés. Donc, on a un petit là des nombres opposés. On va mettre plus 2 et moins 2. Mettre moins 10 et plus 10. Donc, on a un petit peu de l'échard. Si on a un petit peu de l'échard, on va mettre opposés. Donc, il y a un petit peu de l'échard. Je vous remercie. Je vous remercie.